يا تسكول تنيل نوزم شاب ذا الكل بيتا واپس رالی اسکول مول نه ما ته فن نه رکای ولی منی اسی بس زنه یم اچ نه تا ور رواله ول ور گوتا زا بس ور گوتا زا مال دا بیکتی نه زما سچ تا ته پتا ولگی دے دے چ پتر تا ولگی دا دودری ز دے لر گوتا لاٹ چی کنا دے تا بخپل پتا ولگی تا سایدا خدا بوو بابا وو دا سعید نن مته سی وبټ مړس اس کو دونا چکاو دیس تړای شوم بس ته دا غیو لار گی ډیر دے دیس تړای شوم ان دا مار تا کوم بے سم فور وای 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 مزدوری خو ډیر ګران کار دی دا یو ځل کور ته ورسوم که نه یو سوال یادوم سبک ته کښېنم زما سم کنا اور یو ماش بیا دوما شکور دے چھ کور راو رسیدو بے میں تو بڑا پورا کافی آدوم پورا کافی ओए मड़के गम वाह से दे हला देखो मैं पूरा घंटा उस वजह से जुड़ा हुआ दोन तुम ते कोरता यो सम मा शाम शपक बजी दी वाई ओए ओए تبان می سکو تبان می جوڑا پریشو وای بلارا ولی جا نن نا پاس پاس گول تا زمان توبہ می دا تاکو نا می توبہ دا دا چی ویچ لر گو تا زمان نا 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 می بس گول تا زمان اس میں ماو گا اس کلا تبان والا بیا بس کولتا زم ها اوس زس کولتا انا اوس نز بوس کا بس کا دیتا بری پدال شی بس کا بس کا روٹائی در تر اولم بس اینا نا فرم کولتا می بیا کولتا کولتا بدی سارے بیام گرمی ڈے پانی کو سکول تے بدی پاستا زم بابا میرا گرگی وان ڈے گران کار دے بابا